او واہ وے سڄݨی سوہݨا، واہ وے سڄݨی کیویں، واہ وے سڄݨی تیݙی بے پرواہی، یار تیݙی وے میکوں او یار تیݙی وے میکوں آس نہ ہائی۔ واہ وے سڄݨی سوہݨا، واہ وے سڄݨ تیݙی بے پرواہی، یار تیݙی وے میکوں آس نہ ہائی۔ او یار تیݙی وے میکوں آس نہ ہائی۔ میݙے دل وچ تیݙیاں تانگھاں، میݙے دل، میݙے دل، میݙے دل وچ او تیݙیاں تانگھاں، میں تاں ماریاں او چھک چھک ݙانگاں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سبحان ربک رب العزۃ عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔ وکھری ڳالھ دے نال ممتاز طارق حاضر ہے۔ اگر تساں ساݙے چینل، یوٹیوب چینل وکھری ڳالھ دے اتے نویں آئے ہو تو پلیز اینکوں سبسکرائب کرو چا۔ ݙو ݙینہوار ویڈیو دے وچ گیپ ݙتم کیونکہ میری طبیعت تھوڑی ٹھیک کائنا ہئی۔ اڄ میں کہ بھراویں نال ٻٹ گپ لاؤں۔ ساݙیاں ویڈیوز کوئی ہنگامہ خیزی تاں ہوندی کائنی، میں تہاݙے نال ہک الاوݨ دا سنجوگ ہے۔ پچھلے ݙینہواریں ہک سابق ایم پی اے ہن، لیکن ہن حزب اختلاف دے، انہاں دے نال ملاقات تھئی ہے۔ تے ایویں ڳالھیں ڳالھیں دے وچوں ڳالھ نکلی ہے۔ میں آکھیا سئیں، اگر حکومت اتنی بری ہے، پاکستان دا نقصان ہی کیتی ویندی ہے، تاں میکوں اے ݙسݨ پسند کریسو جو سینیٹ دے وچوں بل کیویں پاس تھی ویندن؟ او کھل پئے، اوں آکھیا سئیں، تہاکوں پتہ ہووݨا چاہیدے، پاکستان وچ مرضی کہیں دی کائنی۔ او قوت ٻی ہے، او طاقت ٻی ہے، جیڑھی آہدی ہے کہ اے کم کرݨے اور او کم تھیا پیا ہوندا ہے۔ کہیں دی کوئی جرات نہیں کہ اتھوں انکار کرے۔ اچھا خیر، ٻیا وی اوندے نال ٻہوں ساریاں ڳالھیں تھین، لیکن ڳالھ اے ہے کہ میں اڳلے ݙینہوار ݙیہدا پیا ہم، ہک دوست پوسٹ لائی پیا کہ کمشنر صاحبا، اللہ تیݙی حیاتی بخشے، روز آیا کر جامپور۔ کمشنر صاحب دورہ فرمائے، او کوئی سکول وغیرہ دے وزٹ کرݨے ہن یا جیڑھے کم کرݨے ہن، او تاں ہݨ انہیں محکمے والیاں کوں پتہ ہوسی، لیکن تاؤ پتہ او ساریاں کوں لڳی پئی ہئی۔ خاص کر بے ہوش ہا محکمہ تعلیم۔ سڑک دے اتے پینٹ کرو، زیبرا کراسنگ بݨاؤ۔ تے بعض سکول ایسے وی ہن جنہاں کوں رات دے 9 وڄے وی اے کم کروایا ڳئے۔ ہک بندہ گھنٹہ پہلے ٹپ ڳیا، ہوں سڑک دے نال کشا کائنا ہئی۔ گھنٹے دے بعد جو ویلے اڳوں تے لاتھی، بینچ مارکا ٻیٹھے ہن پینٹ کریندے۔ بینچ کوئی چائی ڳئے تاں چویا ڳئے۔ شودا زخمی تھی کریں اٹھی کھڑے۔ ہݨ ویلا دے بندے، اے ݙینہہ دے کرݨ والا کم ہے، کیونکہ سڑک ہے، اینوں تے ٹریفک چلدی پئی ہے، کوئی وی نقصان تھی سڳدا ہے۔ ہݨ شودا غریب پینٹر پینٹ ٻیٹھا کریندے تے کوئی کوچ چھٹی آوے تے اوندی بریک یا سٹیئرنگ وچ مس ہیپ تھی ونڄے، اللہ معافی ݙیوے۔ لیکن کمشنر صاحب آوݨے، سسٹم ایکوریٹ ہووے۔ جھاڑو لڳ ویندن، نہ کوئی محکمہ صفائی والے دے بندے بیمار ہوندن، نہ شادی غمی ہوندی ہے انہیں کوں، نہ کوئی ݙکھ سکھ ہوندے۔ او ٹائم they اتے حاضر تھی کے جھاڑو ماریندن، کیونکہ کمشنر صاحب آوݨے۔ صفائی جھاڑو مارݨ دے بعد ترکا تھی ویندے، چونے سٹیج ویندن۔ ہر افسر سائیں محترم حضور کر کر کے بندیاں کوں ملدا کھڑا ہوندے کہ کمشنر صاحب آوݨے، کوئی شکایت نہ تھی پوے۔ او بھاویں جو نندر کیتی سڑک توں ٹپیا ڳئے، مار کے لیکے مروائن۔ اچھا، ٻی ہک مذاق ہی تھئی ہے کہ پہلے انہیں چٹے پینٹ نال زیبرا کراسنگ بݨائی ہے، ولا آکھے نا یار، اے رنگ تاں پیلا ہووݨا چاہیدا، ولا پیلا پینٹ کیتا ڳئے۔ کجھ سکول والے شودے ݙر کنوں بعد وچ ہی کریندے کھڑے ہن، کمشنر صاحب تھی تاں ول ڳیا۔ میں ترقی یافتہ ملکیں دا ݙیہدا پیا ہم، اتھاں کوئی آدمی جیڑھا ٹیکس پیئر ہے گورنمنٹ دا، اگر اوں کنوں کوئی کرائم تھی ڳئے، اوں کوں پولیس اریسٹ کیتے تاں اوں کوں ہتھ کڑی نہیں مریندا۔ اگر اوں کوں عدالت وچ پیش کریسن، اوں کوں کٹہرے دے وچ نہیں کھڑیندے، اوں کوں کرسی دے اتے ٻلہا کے سوال جواب کریندن۔ کیوں؟ او ٹیکس پیئر ہے، گورنمنٹ کوں ٹیکس ݙیندے، ہیں واسطے او احترام دا حقدار ہے۔ اساں ٹافی گھندوں، ماچس گھندوں، کوئی چیز گھندوں، ٹیکس ݙیندے پیوں، لیکن ساݙا جیڑھا حشر تھیندے او ساریاں کوں پتہ ہے۔ او جاہ ݙسو جتھاں کم کراوݨ ونڄو تاں لین نہ ہووے۔ تہاکوں کݙاہیں ایویں ڳئے ہووو، کم کروائی تے ولے آئے ہووو، کوئی دفتر کوئی ایسا نہ ہوسی۔ حتیٰ کہ بینکیں اچ پیسے جمع کراوݨ جو ڳئے کھڑو، لین لڳسو۔ اچھا، ہݨ عام آدمی دا اگر اے پاکستان ہے، عام آدمی دا ملک ہے، تے او غریب کیوں نالیاں جھاڳدے، ڳلیاں دے وچ گندے پاݨی چوں جھاڳ کرائیں مسیت تک پڄدے، انہیں دے ٻال گٹریں دے وچ ڈھہہ پوندن، او ادھ کلو دھوڑ دا ݙینہہ اچ کھا ویندن۔ ایݙو شاپر اݙریا زپ، ایݙو دھوڑ اݙری زپ، لحظے لحظے ٹاکی ٻیٹھے مریندن، بینچ دے اتے یا میز دے اتے مٹی دی تہہ ڄا ویندی ہے۔ ایہا انہیں دے سانس اچ اندر ہی ویندی پئی ہے۔ او ٹیکس پیئر ہن، تے او ٹیکس جیڑھا کمشنر صاحب آیا ہوندا، او جیڑھی تنخواہ گھندے، او کتھوں گھندے؟ ٹوکری چیندے؟ او تہاݙا ساݙا ٹیکس ہوندے۔ اتھاں او مراعات ہی گھندے، بھاویں گاݙی تے چڑھیا ودے، بھاویں تیل سڑیندے، بھاویں جیڑھے ہی اوندے اخراجات ہن، ساݙے ٹیکس دے نال ہن۔ کمشنر آوے تے شہر صاف ستھرا تھی ویندے، محکمے سارے ٹھیک تھی ویندن۔ جیڑھے بندے ٹیکس ݙیندن ہوں کمشنر دی سکھ سہولت واسطے، انہیں دا کوئی حق ہے نہیں۔ او ذلیل تھئے پن تے تھئے پئے رہون۔ اڳلی ویڈیو تک میکوں اجازت ݙیسو، اللہ حافظ۔